باش لېكسىيە بۈگۈن چىسلاغ 2022-يىل 2-ئاينىڭ 23-كۈنى ۋەتەنداش، لېكسىيەنىڭ داۋامى دىققەت قىلىڭلار دېدىم ماۋۇ ئابزاسقا. بىرى قىزىقىسىلەر، بىرى خۇشال بولىسىلەر، ئىككىنچىسى گۇمان قىلىسىلەر. ھازىر كېلىۋاتقان، كېتىۋاتقان گەپ سۆزلەر، ئالدىمىزغا كېلىپ ئۇچراپ تۇرۇۋاتقان خىتاينىڭ ئۇيغۇرىستانغا قاراتقان سىياسەتلىرى ئالدىمىزدا تۇرۇپتۇ، شۇ گۇمان قىلىسىلەر. گۇمان قىلساڭلارمۇ نېمە، قايسى شەكىلدە تەسەۋۋۇرۇڭلاردا ھازىر بولسۇن، مۇشۇ مەسىلىلەر بىر ئاڭلايلى مۇشۇ ئابزاسنى ۋەتەنداشلىرىم. ۋاڭ داخاۋ بىڭتۈەنلىك يازغۇچى ماڭا ۋاڭ داخاۋ ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى. قوش كۈن دەم ئېلىشنى ئەسلىگە كەلتۈرۈش چوڭقۇر تەسىر كۆرسىتىدۇ. ھېچ بولمىغاندا كادىرلار قوشۇنى مۇقىملىشىدۇ. قوش كۈندە دەم ئېلىش، كادىرلار قوشۇنى مۇقىملىشىدۇ. پەقەت مۇشۇ دەم ئالالمىغانلىقى ئۈچۈنلا كادىرلار قوشۇنى پات-پاراق بولۇپ كەتتىما؟ دەم ئېلىشنى ئەسلىگە كەلتۈرسىلا، خىتاي كادىرلار قوشۇنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قوشۇن مۇقىملىشامدا؟ خىزمىتىدىن ئىستېپا بېرىشلەر ئازىيىدۇ. مەيلى دۆلەت ئورگانلىرى، مەيلى ئىدارە جەمئىيەتلىرى، مەيلى زاۋۇت ئورگانلاردا قارىغاندا خىزمىتىدىن ئىستېپا بېرىش بۇ ئادەتتىكى ئىش ھەققىگە تايىنىپ جان بېقىۋاتقان ئادەملەرگە قارىتىلغان ئەمەس، ۋەتەنداش. بۇ جۈملە ئاساسى بار، يانچۇقى توم ياكى قولىنى ئۇزاتسا ئۇزۇنغا يېتەلەيدىغان ئادەملەر خىزمىتىدىن ئىستېپا بېرىدۇ. مۇشۇنداق ئىستېپا بېرىشنى تىلغا ئالغاندا بىز بۇ يەردە ھېلىقى باشتىكى نېمە، كادىرلار قوشۇنى مۇقىم بولىدۇ دېگەن سۆزگە ئېيتساق، ھۆكۈمەتنىڭ رەھبەرلىك ئورگانلىرىدىكى كادىرلار ھازىرغىچە خىزمىتىدىن ئىستېپا بەردى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا. سەۋەبى نېمە؟ قوش كۈن دەم ئېلىش يوقىلاپ كەتكەنلىكى ئۈچۈن. بۇنداق ئەمەس. ئىش بۇنداق ئاددىي ئەمەس، ۋەتەنداش. بۇ كادىرلار خىزمىتىدىن ئاپتونوم رايوندا ئىستېپا بېرىۋاتقان كادىرلار زاماننى كۆزىتىۋاتقان كادىرلاردۇر. ۋەزىيەتنى، جۇڭگونىڭ ئىچكى قىسىم ۋەزىيىتىنى كۆزىتىۋاتقان كادىرلار. جاھاننىڭ ۋەزىيىتىنى، يەنى سىز بىز قىزىقىۋاتقان خەلقئارا ۋەزىيەتنى كۆزىتىۋاتقان كادىرلاردۇر. ئۇلار ھازىر ئۇيغۇر مەسىلىسىنىڭ خەلقئارادا، ئەڭ مۇھىمى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىدە قانداق ئورۇن ۋە قانداق مەرتىۋىگە قويۇلغانلىقىنى كۆرۈپ يېتىلگەن خىتاي كادىرلىرى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا خىزمىتىدىن ئىستېپا بېرىشكە باشلىدى. ۋاڭ داخاۋ نېمە دەيدۇ؟ دەم ئېلىشنى ئەسلىگە كەلتۈرسەڭ، بۇلار ئىستېپا بېرىشنى ئازىيىدۇ، كۆتەك شىمدى. مەسىلە ئۇ يەردە ئەمەس. سەن يېزىۋاتسەن، بۇنى باھانە قىلىپ يېزىۋاتسەن. نېمىشقا ئىستېپا بەردى بۇ كادىرلار؟ ھازىر شىنجاڭدا تۇرۇشقا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يەنە ياشاشقا ئۈمىد قالمىدى. شىنجاڭدىن كېتىشنى تاللاپ ئالغان نۇرغۇن كىشىلەر شىنجاڭدا قېلىشنى خالايدۇ. ما گەپنى كۆرۈڭ. دېمەك، كۆچمەنلەر، كۆچمەن ھۆكۈمەت ئورگانلىرى ئەمەلدارلىرى ھازىر شىنجاڭدىن كېتىشكە تەييارلاندى ۋە ئاللىقاچان شىنجاڭدىن كېتىشنى باشلىدى، ئىچكىرى خىتايغا كۆچتى كەتتى دەيدۇ. ئەمدى ئۇلار كېتىشنى خالىمايدۇ، شىنجاڭدا قېلىشنى خالايدۇ. سەۋەبى، سەن ھەپتىدە ئىككى كۈنلا دەم ئېلىش بەرسەڭ. دېمەك، ھەي، ئىنسان بالىسى، ھەي، 5 يىل چىنچۈەنگو گۇبېرناتورى ھۆكۈمرانلىق قىلىپ، ھەپتىدە ئىككى كۈن دەم ئالالمىغان بولساڭ، قولۇڭدا شۇنچە ئارمىيەنى ئىشقا سېلىپ تۇرۇپ، شۇنچە قوراللىق ساقچىلارنى ئىشقا سېلىپ تۇرۇپ، شۇنچە يۈگۈردى، چاپتى، ئاتتى، چاپتى، دوغىلارنى ئىشقا سېلىپ تۇرۇپ، سەن مۇقىملىقنى قوغدىيالمىساڭ، پۈتۈن ئۇيغۇرىستاندا 35 مىليون خەلق ئۇيغۇرنىڭ ئويغانغانلىقىنى سېنىڭ مۇشۇ جۈملەڭدىن تەھلىل قىلدىم. ئۇيغۇر ئويغاندى، دېمەك، ئۇ قارشىلىق كۆرسىتىۋاتىدۇ. مەيلى ئاكتىپ، مەيلى پاسسىپ بولسۇن، سېنىڭ ھۆكۈمرانلىقىڭغا، خىتاينىڭ مىللىي ھۆكۈمرانلىقىغا قارشىلىق كۆرسىتىۋاتىدۇ. قارا مانا، شىنجاڭدىن كېتىشنى تاللاپ ئالغان كادىرلار شىنجاڭدا قېلىشنى خالايدۇ دەيدۇ. ھەيران قالامسىز، ۋەتەنداش؟ نۇرغۇنلىغان شىنجاڭلىقنىڭ ئىچكىرى ئۆلكىلەردە ئوقۇۋاتقان بالىلىرى ئەمدى شىنجاڭغا ئەبەدىي قايتىپ كەلمەيمىز دېمەيدۇ. ئەنە، بۇنى كۆرۈڭ تېخى. بۇ كادىرلارنىڭ، بۇ كۆچمەن خىتايلارنىڭ بالىلىرى ئىچكىرى خىتايدا ئوقۇيدىكەن. ئۇلار بىز ئىككىنچى بولۇپ شىنجاڭغا قاراپ قويمايمىز، شىنجاڭغا قايتمايمىز، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا كەلمەيمىز دەيدىكەن، بىراق ئىككى كۈنلۈك دەم ئېلىشنى بەرسەڭ، ئۇلار قايتىپ كېلىدىكەن، بۇنداق شوئارنى توۋلىماي. كۆتەك ئەشۇ. خىتاي كۆچمەنلىرىنىڭ نەزىرىدە ئۇيغۇرىستاننىڭ ۋەزىيىتى ۋە ئۇيغۇرىستاننىڭ كەلگۈسى، يېقىندا يۈز بېرىدىغان كەلگۈسى ئاللىقاچان مۇقىملىشىپ بولدى. خىتاينىڭ سىياسىي، خىتاي سىياسىتىنىڭ ئۇيغۇرغا قاراتقان خەلقئارا جەمئىيەتتە نېمە ئىنكاسلارنى قوزغىغانلىقىنى بۇ خىتايلار كۆرۈپ يەتتى. تەگى-تەكتىدىن ئېيتسام، بۇ خىتايلارنى بېسىپ تۇرۇۋاتقان خىتاي مىللەتچىلىكى ھازىر كارغا كەلمىدى، باۋا بولالمىدى، تاقابىل تۇرالمىدى. چۈنكى ئۇلارغا جان قايغۇسى. ئۇ كېتىمىز دېدى. ئىچكىرى خىتاي كېتىمىز، كېتىشىمىز كېرەك دېدى، كەتتى. ھەم مۇشۇ كۈندە دەل شۇنداق ئىستېپا شەكلىدە كېتىمىز دېدى. ئەمدى بالىلار ئاشۇنداق كۆز قاراش كېلىدۇ دەيدۇ. بۇنىڭدىن دەيدۇ ۋاڭ داخاۋ ماقالىسىدا، شىنجاڭدا ئەمدى ئاكتىپ، پائال ئۆزگىرىش يۈز بەردى. ئەلۋەتتە شۇنداق. پائال، ئاكتىپ ئۆزگىرىش يۈز بەردى. ئەلۋەتتە شۇنداق. ما شىڭرۇي بەلكىم چېكىدىن ئاشقان رادىكالىستلارنىڭ بېسىمىغا دۇچ كېلىدۇ. ئەينى چاغدا خۇياۋباڭ ئالتە ماددىلىق سىياسەت شىنجاڭ توغرىسىدا، ئالتە ماددىلىق سىياسەت تىبەت توغرىسىدا، شىنجاڭ توغرىسىدىكى ئالتە ماددىلىق سىياسەتنىڭ ئالتىنچى ماددىسى، بىز شىنجاڭدىن، شىنجاڭغا كۆچۈپ چىققان خەنزۇ كادىرلارنى تۈركۈملەپ، تۈركۈملەپ، بىر-بىرلەپ، بىر-بىرلەپ ئىچكىرى خىتاي، ئىچكىرى ئۆلكىگە ياكى ھازىرقى تىلىمىز بىلەن ئىچكىرى خىتايغا قايتۇرىمىز دېگەن ئىدى. ئالتىنچى ماددىلىق سىياسىتىنىڭ ئالتىنچىسىدا خۇياۋباڭ سېكرېتار، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى. بۈگۈن كىم سىلەر؟ ئۇ سېكرېتار ئادەمنىڭ ئاغزىدىن چىققان گەپ. يەنى بۇ سىياسەت، بۇ دۆلەت ئىدى شۇ ۋاقىتتا. خۇياۋباڭ مۇشۇ ئالتە تۈرلۈك سىياسەتنى بەلگىلەپ، شىنجاڭدىن چىقىپ كېتىمىز، كېتىمىز، قايتىپ كېتىمىز دېگەننى ئالتىنچى ماددا قىلىپ بەلگىلىگەن دۆلەت. دۆلەتنىڭ سىياسىتى شۇنداق بەلگىلىنىدۇ. بۇنىڭ ئارقا كۆرۈنۈشى نېمە ئىدى سىلەرگە تالاي قېتىم سۆز؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش. بۇ جۇڭگولۇقنىڭ ئامېرىكىغا شۇ مۇناسىۋەت بىلەن ئىجابىي رەۋىشتە بەرگەن جاۋابى ئىدى. دېمەك، خۇلاسىلىغاندا بۇ جۇڭگو كومپارتىيەسىگە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىشلەتكەن بېسىمى ئىدى. ھازىر بۈگۈن نېمە دەيدۇ؟ ما شىڭرۇي ئەمدى شۇنىڭغا ئوخشاشلا رادىكالىستلار، يەنى رادىكال خىتاي مىللەتچىلىرىنىڭ بېسىمىغا دۇچ كېلىدۇ دەيدۇ. بۇنى نېمىگە قارشى قويۇۋاتىدۇ؟ ما شىڭرۇي شىنجاڭدا ئۆزگىرىش ھاسىل قىلىدۇ، ئۆزگىرىشنى باشلايدۇ دەيدۇ. لېكىن بۇنى خىتاي مىللەتچىلىرى قوبۇل قىلالمايدۇ. پۇقرا قوبۇل قىلىدۇ، كېتىۋاتقان پۇقرا خىتاي قوبۇل قىلىدۇ. ئادەتتىكى خىتاي قوبۇل قىلىدۇ، ئەنە كۆردۇققۇ. شىنجاڭدا قالىمەن، كېتىمەن. بالىلىرىم ئوقۇيدۇ، ئوقۇمايدۇ. ۋەزىپەمدىن، خىزمىتىمدىن ئىستېپا بېرىمەن، بەرمەيمەن، بۇ پۇقرالار، كادىرلاشقان ئادەتتىكى پۇقرالار، ئۇلار قوللايدۇ سىزنى، ما شىڭرۇي. قوللىمايدىغىنى خىتاي مىللەتچىلىرى. ئەينى ۋاقىتتا خۇياۋباڭنى قوللىمىغان ۋاڭ جىندەك ئالجىپ قالغان خىتاي مىللەتچىلىرى، ئۇلار ئاز ساندا. جۈرئەتلىك ئىشلەڭ، ما شىڭرۇي. مەسىلەن، مەركەز سىزگە نېمە ۋەزىپە تاپشۇردى؟ مەركەزگە خەلقئارا جەمئىيەت نېمە ۋەزىپە تاپشۇردى؟ شۇ بويىچە ئىشلەڭ، ما شىڭرۇي ئەپەندى. لېكىن دەيدۇ ئاخىرىدا، ۋاڭ داخاۋ بىڭ تۈەنلىك يازغۇچى، شىنجاڭدا نورمال ھايات چوقۇم يولغا قويۇلىدۇ. شىنجاڭدا نورمال ھايات چوقۇم يولغا قويۇلىدۇ. ئىلگىرى كېيىن بولسىمۇ بىر قەدەم تاشلىنىدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ئەنە ئاخىرىغا نېمىنى قىستۇرۇپ قوياي؟ پات ئارىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى مىچېل بارچېلەت ئۇيغۇرىستاننى زىيارەت قىلدى. ئىشەنچلىك زىيارەت قىلىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېسنىڭ، ئانتونىيو گۇتېررېسنىڭ سۆزلەۋاتقان ئىشەنچلىك زىيارەت قىلىدۇ. مىچېل بارچېلەتنىڭ ئۆزىنىڭ ئىشخانىسىنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، چەكلەشتىن خالىي، ئەگىشىۋېلىشتىن خالىي، پاراكەندىچىلىكتىن خالىي بىر ھالدا شىنجاڭنى كۆزدىن كەچۈردى. رەھمەت. بۇ غەلىبىنى مەن بىرىنچى بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ غەلىبىسى دەيمەن، ئەي دوستۇم، قوشۇلامسىزلار؟ كەينى-كەينىدىن كېلىۋاتقان بېسىم، كىشىلىك ھوقۇق، جېنوسايد، سويقىرىم، مەجبۇرىي ئەمگەك، كەينى-كەينىدىن كېلىۋاتقان پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ بېسىمى. مانا مۇشۇ بېسىم تۈپەيلى مەن مۇشۇ غەلىبىنى ھازىر ما شىڭرۇي ئۇيغۇرىستاندا مۇستەملىكە، يەنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ئىسلاھاتنى، ئۆزگىرىشنى يولغا قويىدۇ دېگەندە، ئاقساراي، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ پۈتكۈل ئەزالىرى، 435 ئەزانىڭ ھەممىسى. بۇ سىلەرنىڭ غەلىبەڭلار، ئامېرىكا خەلقى. بۇ غەلىبىنى تەبرىكلەيمىز.